اسلام عليڪم سسي جي ڳالهايان جي فرمائي سر. هلو. اسلام عليڪم. وعليڪم السلام. جي. ڇا حال آ؟ الحمدلله سر. خوش هو باريون. جي. اهو سر ڪو پيڪيج ٻيڪيج آ؟ بلڪل آهن هفتي جا مهيني جا روزانه جا سڀ موجود آهن. نه اڳي مان جي سم پئسا گهڻا کم. مان جي ڳالهه ٻڌ نه. جي. مان جي سم جيڪي آ پئسن کي اصلي ڏرا ڏئي ڇڏيا ڪونه. غلام مرتضيٰ سر توهان جو جيڪو پوري پاڪستان جو سڀني کان سستو پيڪيج رکيل آ. اڇا نه ٻيو ڪهڙو سستو ڪو پيڪيٽ آهي اهو. پوء آهي نه توهان 13 رپيا 15 13 رپئي ۾ 500 منٽ خريد ڪيو. 13 رپئي ۾. 500 منٽ. اهو ڪيئن؟ اهو اڄ ڪرائيندو رات 12 تائين هلندو. نه اهو ڪيئن ڪهڙو پيڪيج آ؟ ميسيج ڪري ڇڏيان؟ ميسيج مان پڙهيل ڪانه آهيان. اڇا ڏسو سر ڪوڊ ملائيندو نه. ڪوڊ ڪيئن؟ اسٽار 212 هيش. اسٽار وري ڪهڙي آ؟ موبائل هٿ ۾ ناهي. نه سر ڳالهه ٻڌو نه مان کي اسٽار جي خبر ڪانهي ڪا اسٽار ڪهڙي. ستارو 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 تارو تارو. جي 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 تارو. وري. پوء ٻه. ٻه. جي. وري. هڪ. هڪ. ٻه. وري ٻه. پوء ڏاڪڻ. وري هي ڏاڪڻ. جي. ڏاڪڻ کان بعد وري. جي بس. اهو اوڪي جو ڪندم وري ڪيئن خبر ماهي لڳندي جو منٽ اچي ويا آهن. پوء اهو ئي طريقو آهي آخر ۾ صرف ٻه ڏاڪڻ ملائيندو. اڇا مان ڀلا ڪهڙي ضلعي کان ڳالهائيندڙ آهيان يعني ڪشمور شهر کان ڳالهائيندو پيو آهيان. جي جي. مان شهر ڪشمور کان ڳالهائيندڙ آهيان هتي باهه لڳا پڙهيو ڪوئي ڪونهي سڀ اڻ پڙهيا آهن مان کي خبر ڪانهي ڪا. چلو ڪوئي ڳالهه ناهي سر مان توهان کي ٻڌائي ڇڏيو نه ان تي عمل ڪجو ٺيڪ آ. عمل ته ڪندم مان کي ڪو پيڪيج ٻيو ڪو سستو ڏسيون آهن. مان توهان کي سستو ئي ٻڌايو آ سر. انهي کان سستو ٻيو. ان کان سستو آ 3 رپيا 60 پئسي ۾ 2 ڪلاڪ فري. 3 رپيا 60 پئسي ۾ 2 ڪلاڪ فري. جي. نه سر اهو ٻيو نه هوندو جيڪو اهو هفتي وارو هوندو آ منٽن وارو ڪو مهيني. اهو 72 رپئي جو آ. گهڻي جو؟ 72 رپيا هفتي وارو. اڇا اهو گهڻن ڏينهن جو هوندو آ؟ 7 ڏينهن. 7 ڏينهن؟ جي. 7 ڏينهن ۾ وري پوء وري ٻيا وجهائڻا پوندا. جي جي بلڪل. او منهنجو جمالو جتن سان. منهنجو جمالو آ سنڌ سان.